بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کناں کہ شما درا وش سلامت ئے اور اللہ پاک ہر ٹائم شما وش سلامت بکن۔ گڑا انشاءاللہ تعالی مرچی ما دوچیں دبئی لائٹ پرا، بیا چارین کہ چی طریقہ دوچگ بی۔ درستاں چہ پیسر ما بندیک ادا کشتا۔ ادا گندگا شما، ادا بندیک کشتا۔ ادا ما دوچیں یک تنابے، ہے طریقہ تناب مئے دوچگ بیتے ہے۔ اے طریقہ ءَ نا وتی تناب ءَ دوچا کنیں۔ اے طریقہ چو گول گول مئے تناب روان بیتا نا۔ گڑا اے ٹپا بزاں لگتا گندئے، ہمے ٹپا سرا ما ہمے طریقہ وتی تناب ءَ ادا دوچاں کنیں۔ اے طریقہ۔ تناب دوچگ ویسے شما شریں طریقہ یے زانے، چیا کہ تناب دوچگ من باز رند سوج داتا کہ تناب چی طریقہ دوچگ بیتے۔ اے طریقہ ءَ، ما اے طریقہ ءَ دوچیں، ایشی ءَ یک کلرے کنیں اور ایشی ءَ جہلا کشیں۔ ایشی ءَ چہ رند ما دوچیں یک شونزے، شونزے بندیک ما ادا کشتا اور ایشی ءِ توکا پدا ما شونزے بندیک وتی کشاں۔ ایشی ءَ رند پدا ما وتی تناب دوچگ ءَ اسٹارٹ کناں اے طریقہ۔ اے طریقہ۔ کہ تناب دوچگ سک باز سمپل اور آسان ہے۔ ہمے طریقہ ءَ ما ادا چہ پدا روان کنیں تاکہ مئے تناب ادا کمپلیٹ بی۔ اے طریقہ۔ ادا بچا مئے تناب ادا چی کمپلیٹ بیت۔ ما پدا اشی بونا کشینی اور پدا اشی توکا مانی کنیں تاکہ پدا جہلا کشینی تاکہ ای کرا اور آ کرا ہمے کہ لمب چستیں بوپسیت نا۔ ہے طریقہ بچا۔ یکے وڑینی توکا ما دو دو دانہ مان کنیں۔ ایشی توکا یک زردے شونزے مان کتا اور ایشی توکا ما یک ناسی اور یک سیاہی مان کناں، ایشی توکا یک سبزے اور یک اسپیتے مان کناں۔ ایشی چہ بعد اے رنگ پدا ہمے طریقہ ءَ ریپیٹ بیان بنتیں۔ گڑا ایشی بزاں اے طریقہ ءَ ما اے تناباں دوچیں، اے دبچہ اے طریقہ ہر یک مچیں ذہانی شما ما دو دو تناب مان کناں کنیں، دو دو رنگ تناب مان کناں کنیں۔ آئی ءَ چہ بعد ما پدا وتی بندیک، زردیں بندیک کہ مان کتہ سچنا، نی ایشی ءَ ما اے گندے ما تناب دوتکگاں اور اے جاگہ خالی ایں۔ ایشی توکا ما مان کناں یک گیجگے اے طریقہ ءَ۔ ما ایشی توکا گیجگے دوچیں۔ گپ ایش کہ اے تناب کہ ما دوتکاں، اے تنابانی توکا اے جاگہ کہ کالی ہے نا، اے درستانی توکا ما گیجگ مان کناں کنیں، بلے درستیں گیجگاں ما زردیں کلرے کنیں۔ گیجگاں ما رنگیلا نہ کنیں۔ مطلب ہرچ کلر ءَ چہ یک یک گیجگے ما اشیا مان نہ کناں۔ گیجگاں تہنا ما اے زردیں کلرے گیجگ کناں اور اے طریقہ دوچان ایشی، ایشی بونا ادا یکیں سوراخ توکا جنانے اور ادا چی تناب بونا جنانی کناں، دوچانی کناں۔ ادا چی یکیں سوراخ توکا اور ادا چی تناب بونا جنانی کناں۔ اے طریقہ ما ایشی دوچاں کنیں۔ اے بیت مئے گیجگ، مطلب ما اے طریقہ وتی ہی گیجگا دوچیں۔ نی شما گوشے کہ ایشی توکا ما زردیں گیجگی دوتکا، گڑا ما نی پدا اے دومی ءِ توکا بلکینگا شونزے گیجگی دوچاں، بلے اے وڑ نہ، اے دومی ءِ توکا من پدا ہوں دگہ یک زردے دوچاں۔ اے طریقہ کہ من ایشی توکا دوتک، ایشی توکا ہوں زردے دوچاں، ایشی توکا ہوں، ایشی توکا، اے درستانی توکا ما زردیں گیجگ مان کناں کناں۔ گڑا ایشی اے طریقہ ما اے گیجگاں دوچاں کنیں، بچا۔ اے طریقہ ما اے گیجگاں دوچیں درستیناں، ما درستیں گیجگاں زیریں زرد کنیں۔ ایشی ءَ چہ بعد ما اے گیجگانی سرا پدا اسپیتیں ڈک جنیں۔ ادا ما بندیک کشتا، بیا اسپیتیں ڈک چارے چتو جنگ بنتیں۔ گڑا اے طریقہ ءَ کسانکیں ڈکے ما ایشی سرا اے طریقہ ءَ جناں۔ ایشی ءَ بعد پدا دگہ یکے ایشی کشا طریقہ، پدا دگہ یکے ایشی کشا، پدا چہ اے طریقہ، ایشی چہ بعد دگہ یکے پدا ایشی کشا۔ گیجگانی سرا اسپیتیں ڈک ویسے من شمارا گوشتہ بیتنا کہ بجنے اور چتو بجنے۔ من درائیں طریقہ شمارا گوشتہ بیتا گونا۔ بالکل ہمے طریقہ بزاں مارا اے گیجگانی پدا ڈک جنگی آں۔ اے بیت بزاں ما اسپیتیں ڈک ما اے طریقہ کہ جت، گڑا آئی ءَ چہ بعد پدا ما اے کپا کشینی۔ نی یک پرگی مئے درستینانی سرا اسپیتکیں ڈک جنان کنیں اور روان کنیں۔ چیا کہ مارا ادا بندیک چینج کنگی نئیں۔ درستیں گیجگ مارا اسپیتیں ڈک جنگی ایں، یعنی ہمے اسپیتیں بندیک کہ مان انتی، گڑا ہمشی ءَ ما تچے جنان کنیں، روان کنیں۔ چہ اے طریقہ درستانی سرا نی ما ہمے طریقہ ءَ بزاں اسپیتیں ڈک جنان کنیں۔ گڑا اشیں اے طریقہ ءَ ما اے درستیں اسپیتیں ڈک بزاں جتاں۔ ایشی ءَ چہ رند ما دوچیں اے توکا گندگا ءَ گلی پچیں، ادا چم سرمگ مئے دوچگ بی یا دوچیں چم سرمگ ءَ۔ چم سرمگ ءِ دوچگ ءِ واسطہ ما زرتا سیاہیں سئے تل بندیک۔ بندیک من سئے تل کتا اور آئی ءَ ما ادا کشاں۔ ادا کہ من کشت نی پدا اسپیتیں بندیک ءِ سرا ما اشی ءَ ڈک جنان کنیں نا۔ چم سرمگ مئے چونیں چم سرمگے؟ جمع والا چم سرمگ ما دوچیں۔ گڑا اشی ءَ ما اے طریقہ ادا ڈک جنان کنیں۔ اے طریقہ ءَ چم سرمگ ءَ ما وتی دوچان کنیں۔ سربرا یک ڈکے اور پدا ایشی سربرا پدا یک ڈکے۔ اے طریقہ ءَ بنی مئے جمع۔ ادا بچا اے بنت مئے جمع۔ ایشی چہ بعد نی ہمے طریقہ ءَ ما وتی چم سرمگ ءَ دوچان کنیں، روان کنیں۔ مئے چم سرمگ چو مارلیٹ ءِ وڑا اِنت۔ نی ہمے طریقہ ءَ ما وتی چم سرمگ ءَ بران کنیں، اے طریقہ چہ، اے طریقہ ءَ مئے چم سرمگ بزاں دوچان بی، روان بی۔ طریقہ، اے طریقہ چو، ادا چہ چو، نی ادا چہ بزاں ہمے طریقہ ءَ مئے چم سرمگ کنڈ بیان بی، روان بی، طریقہ۔ سک باز سمپل اور آسانیں پرے دوچگ، اگاں کسے کمو محنت بکن، گڑا ہچ چیز مطلب مشکل نہ انت۔ طریقہ مئے پر دوچگ بیت۔ گڑا ایشی مئے چم سرمگ بالکل اے طریقہ ءَ دوچان بی، روان بی۔ گندگا ئے نا؟ گڑا نی بیت بزاں مئے پر بالکل کمپلیٹ۔ مئے پر اے طریقہ ءَ دوچگ بیتیں۔ ویسے دگہ یک گپے من گوشاں کہ ادا گندے من چم مچین چی گوشاں، گیجگ دوتکا اور گیجگانی سرا اے اسپیتی جتگاں۔ ویسے اے پر ءِ توکا اے گیجگ مان نہ بنتیں۔ بلے من مان کتگاں چیا کہ اے جاگہ خالی بیتگاں نا، من دوست نہ بیتگاں، گڑا ہمے واسطہ من مان کتگاں۔ اگاں شمارا چہ کسی ءَ دوست نہ باں، شما شے ما مان نہ کنیں، گیج اور اسپیتے نہ جنیں، بلے جاگہ خالی بیتیں، گڑا شما مان کت نہ کنیں ہوں، لازمی نہ ایں۔ گیج کہ استیں آپشنل، ما وت مان کتا، ویسے مان نیستی۔ اگاں شمارا اے وڑ دوست بی، شما اے وڑ کتی کنے، اگاں خالی دوست بی، گڑا خالی کتی کنے۔ اگاں ویڈیو دوست بی، گڑا دعایانی توکا لازم یاد بکنے۔ دگہ من گوشاں کہ یک چینلے استیں، آئی نامیں بلوچی دوچ ٹیچنگ۔ آئی توکا شمارا مطلب ہرچ قسمیں ڈیزائن، دوچ، نوکیں نوکیں پر اور نوکیں ڈیزائن ٹیک ہرچی دست کپیتیں۔ اور آئی لنک منی ڈسکرپشن توکا استیں، شما بروئے لازم آئی ءَ بچارے، سپورٹ بکنے۔ گڑا وتی باز باز خیال بدارے، وتی لوگ مردمانی خیال بدارے، ٹیم سر بورے اور ٹیم سر بوپسے، اللہ میارے۔